سلامنا مأنتي كتلو كل ساكنا يوم أربعة ولدو هيوتك في النايوم أراوي كزيحهم ناشع زلفنو كنتو دم زي نورم عبي زلفنو كسا أراشيلو بخبرة زعمرو وصاحو كمنبار بديتانا قيلو لحنا ونحنا وصوتا زعفرة سحري لحنا ونحنا وصوتا زحلا المدري لحنا ونحنا وصوتا زعفرة سحري لحنا ونحنا وصوتا زحلا المدري تطاميرنا بفقري عدين بلا بخبري عدين بلا بخبري عدين بلا بخبري ولدو تتكت كتسر نتبالت إريترا مالو بيصبح حلنا أمنا نحنا بحلنا اسملو تقام السلام بحرا اسكبرا رب الناس اسكبرا نحرا اسملو تقام السلام بحرا اسكبرا رب الناس اسكبرا نحرا إريترا إريترا المحامن ولونتات إريترا إريترا أرمات العقل خدت إريترا إريترا المحامن ولونتات إريترا إريترا مدرات تبع سورات حقي حبل ولونتات ካብ ነዊሕ ግዜ ኣትሒዙ ዲቨሎፕ እንዳገበረ ዝመፀ ስለ ዝኾነ ሓድሽ ዲቤት ዝገብር ወይ ከዓ ነቲ ሕጂ ተፈጢሩ ዘሎ ሃዋሁ ብሕልፊ ኣብቲ ዝምድናታት ምስ መንግስቲ ኣሜሪካን ኣውሮፓን ካሃስዮ ይኽእል እዩ ዝብል ኣባህላ ትሰምዕ ግን ኣክቹሊ ዳይሬክትሊ ኣድረስ ይገብረሉ ምክንያቱ እዚ መንግስቲ እዚ ዝረኣዮ ምዝራብ ዝኣምነሉ መገዲ ሒዙ ምኻድ ብከምኡ ስለ ዝፍለጥ ኦፌንሲቭ መሴጅ ኣይነበሮን እዚ ዘረባ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ክንደምንታይ ነቲ ዝግበር ዘሎ ኩነታት ክፀልዎ ይኽእል ሓንቲ ኣብነት ጥራይ ክውስኸልካ ቡ ዶናልድ ትራምፕ ኦቨር ሴንሲቲቭ ፖለቲከኛ እዩ ዝንዝን ስለ ዘሎ ትንትን ስለ ዘሎ ተባሂሉ ክመፅእ ዝኽእል ነገር እንተዘይሃልዩ ነታ ፋይል ዝኸፈተት ጉዳይ ተዓፅያ እታ ፋይል ከአንተ ያኔራ ናይ ሰሜን ኢትዮጵያ ኩናት ያኔራ ሶታ ፋይል ንወያኔ ተንኪፋ ንዓና ተንኪፋ ንመንግስቲ ኢትዮጵያ ተንኪፋ ንፋኖ ተንኪፋ ሕጂ ዝተፈላለዩ ዓይነት እገዳታት ብዝተፈላለየ መልክዓቱ ኦፍ ደ ሴም ፋይል እዩ ተኸፊቱ እቲ እገዳ ፕላስ ብዙሓት ናይ ኢትዮጵያ ኣናሊሲስ ክሰምዖም ከለኹ ናይ ኤርትራ ኣልረቤት ኦፍ ትዕቢት ይመስል ኣሜሪካ ببزح من قدي صبغ جيستشر صبغ زخونة قص النارعيتن صبغ زخونة ملكتات النارعيتن كلا بيرتراغن ريسيبروكيت قبريا اللون سلازي أبيرترا زي برحلهم سلازولو ديزبلس كزيان قرب لأبرهيان مساء حوس أمريكا أتي أبكبابينا استفترة خونتات زفترة حدش دانكرا يكونن زي بيل كقبر زنحة بغلتي أموغنات بعتب تتحيزهم كزرارولو زنحو حجها مورن مور أبت كبابي زلو إنترست زلو محيلتاتو نابز قداي زين داتو زي كدفع لو زي كنريو لنا مهناتو نحنا ريالايمنت نقبر لنا أبت كبابي زلو كنتات يلو سلازلو زبالون سلازمزة يقولي فكات أنه يوسي أوكي كفيتا كارلو خلو ممزبلك do you have to thank him or كتمزجنا دي زلكا ويسكت كسي زلكا تجمتي لك كم يزخون تقول ده إسك نحن أب منجو يارا نبرة كل كخير يجن يمر الله إسك زي أرسي. Okay, so كدم كدادم جدا أنت مالت يون سماما جدا sanction مالت حدا حيال ويكا كوبات حيال حيالات قبل على حدا كله ويزع قرقرهم ويدهم زغنا مكد كخبط لهم زأبي نتهم نأخذ services كأربو زخلو commodities and supplies كأربو زخلو نتهم supply chain كفترول كزخلو نبمولهم ندحر مسؤول سريحكم ويلهم يبالو كسب بليونات دولار زغصر مقطعتي كله يقبروا لهم so therefore كله كيف توا مع عزوك كاجمر زعبا زي أب كربا معتاد استجبره مجمريا يوهانا نقول لهاتكم نتهم
زي سمعكم ناي وهنا ملغتنا مبل 35 عمت ناصنتنا نفسو زخاله عب بعلن عب كبر زوهبون كنسو قبل لي دما مستي مس امريكا زولو زمدنانا كاب غونصن متللاخون زمرونا بحده تسفو مدرخ زسجر زولو ابز مسلولو غزي سلازي نبره اتي زتوهب مدره باخا كميري خايو زياده قلقل سبات كنزاربو نسمعنا ني بريزنت هاجر إيرترا زهبو مدره نتي ببين كن ريما قدم ابتناي زعباناي وصاي دبلوماسي بزعباناي وصاي هاجرات زملكت سبيشال نتي اكايدانا عالمنا زملكت زياده دما ني امريكان نمحدرا دونالد ترامب زقيس عمت منفقن غيرلو لكل دما بكل بعقلك كم زلو نغيرلو so let's give that context so نتيجة زمت زلو تسفاتات يسألوا دويو وي كما يقبرو بزح سبريتو تازلوم سمي كان لغانون بزح غزي اب channel شير غير لوغن ناي حدا اكسبرت مدمدم تاسل زي سمعنا نتيجة ما حيزلو زمدنا ناتنا كصلوا يخلدو يخلطو خوين بخمي ويون نزو كنتات بخمي ادرس كغبر فتينا بتمدر ريبريزنتس وبتعمي يغني اللي متيمتي زربا بتناتنا عينت عالم كتري خلخا probably كابتي landmark speech ناي حدا مرحي بحلفها ناي إرترا مرحي كخون زخيل or classified كخون زخيل عينت زربا إنيرو أبوشت أسرع دغ نتي بملؤ كابي مزيخا كم حزبي كم هاجر كم سورا كم هذا entity أبتي وساني بوتانا عالم تركب entity ب 20 minutes نبملؤ الزامد كام سابنا تاتو أقربكا نهار نبتي immediate سخونة ناي تي بهالفي ناي زوبانا challenge بخمي تتأساسرو يمكن سبو أكراروا يو نيرو I know سب زحريتو اللو تريتو جنابتي content أي مثلاً نتريتو more أبتي hitting the messenger نبلو بإنجليش نتلو أخوة مهرام ينبر actually نتي content بزح سب انتاش مخبلا لك اللي حالة زيو وهلا درجة خا ناي إرترا position أبزح قدات ناي عالمنا ناي تكبابن كاب نوح جزء أتحيزو develop نجبر الزمات أسئلة هنا حدش debate تجبر ويكأنتي حجي تفتير زلوا هو بهالفي أبتزم دناتات مس منس أمريكا أوروبان كهاسيو يخيل يزبل أبهلا تسمع جن actually directly address يقولوا له مخنازز منس زيز الرأي ومزراب زأمن له مقد حيزو مخاد مهم سلز فلت offensive message أي نورون بسالسة درجة خا حجي نحنا كنريو زلنا أمنتاي مدرخ بس يحلو ذا حجر بحلفي إرترا أبكبابنا تفتيرو زلو وتري نقصالي كابنا وحجزي رول نداقبر 8 عمت 9 عمت قوينو الله حجي رول نداقبر زمسة حجي بزيحو زلو ترزي كابزي كلم حجي بزيحو زنبرة ترزي زلا على ديو حدش تريو متسلو ديو تحدقاتات كابانا زمس زلو نتي كونتات أب مبدهن مستخونتات أب مقعزن أبي صفح بزيحو له زهاجر كبهال كلو حجي unfortunately President Sayas نزي speech كبر كلون حزب إرترا تراي أيكونن زغربو انتاي بلا انتاي كبليو انتاي مركز هو السيديو زبل نجر كل عالم زصبيه سلا زخونه اتمرحينا حجي بدرجه هاجر تراي كنا كنريو كم زعينت كونتات كم زعينت ديليفري بدرجه ناي عالمنا هنريو زلنا مخناتو تمسج نعلم زغنا سلا زنبره عندنا غا تي بغتان بريزيدنت ترامب زتكعيو زبل ريتون زلو actually زتكع ديكونا هنا بتعقستي ريتونا زيو أبغلو أمزازو كم زيو نحنا نفتحي تتوزبلنا هاجر سلزقلنا
ندلي تفتحها ونوكلنا ونكنزارب سلا نقدد أبزنابتن بزح جزية اتناتنا الرأي كم من تاكم نكل بنصور مقرب أبنتات مقرب استبهال وهي كم مرجع سلوس لمقدس لزغنا بو تخيدو زي على عام تقبر زي محضرنا ترامب كابت مس زرربات بايلاترال بزح قبر تانيحيو أبون إذا مركز تاتزي بنصور يوهب نيرون هنا فتحي أيكون تفسيمه زلوا بالعلينا تي فتحه ده يكون سانكشن كله على اللو كده مخلو درجة متحنا بخل درجة خان إحنا كأن تواساتنا الزوبا إن أخذ خونا ندلين زجب أننا نمبر أكن دانا أنا تكيو أبو كما تزخل حالي بخم عينة نجر نقبلوا نجر يلن زبل نصور مركزي بريزيدنت ساس حجي كزارب كله بوجنا ويكم هزبي تثبيت نناتو سب سلزنور إمبر تمساسالي مدري أب حبرات منجستات أب زحلف جنرال أسمبلي بمقدي منستر عثمانون قريب in fact not even more نقفتها more تريج زنور أي جنشعون تزررب تركب يكايد نيري مس منجست أمريكا سلازي زيو جنرالي زريو حدا سقمت نقدميتيو قدامنت نحنا ناي فتحي هذا ليتي مغنى اتلوتي ناي زي قبل القبت نتغير غير كم زلو مالتي بولار سيستم يفتر كم زلو نحنا خابو هذا لنا ريتو حدا أبكبابينا زلو زي معروي زخونه نحدنتن حبر مسرحن زي تعم كنتات مهناتن أبكبابينا زلو هجرات أبهوكت زلو سلزخونه أب نيشن بيلدينج قبرو زقب انسرح بصفوف سلا زي سرحة بكرابشنن بخال زي بعلتن بقلن زي تفترو سرعاتات زي فترو زمت قوتلو شجرات أين كان يدقمت اتتاب زي كبابينا كاب كالي بالتعامل زي على سلزخونه زي درابي شونا يزلو سلازي نتي كمس زخ اللوتي بخمينا نحنا امبريس نقبرو نتي اللوتي بخمينا نحزو نزبل قداي سقم كم زلنا كبرهيو فتينو مالتي بخمسة يتريانا يس هجي تا زيادة تا زربا بريزنت سياس انت عينت قد تغطيلو كزاربا لو حق زلو وناي مثلا يهز ناتو أقباب مرحنا هاجريو نعوز مسلو أقباب تغطيلو كزاربا يزقبا ويودات عالمنا تفلالي definition سلزلو ناو اتي perception ناي تزبيز بزحي إيرترا ننوع زبنات بأمريكا استبدلت هاجريو ساب حجرما كابت بدلات ناي أمريكا هاي تقلاقلتنا الله حجيتي ناي مبزحتو السب سمعيتات كامن تايز بقاسيتو ناي دقزو لوناتو زملكات ني everybody has their own agenda عطاتهم زملكات هيكون زي انترفيو نتي وش إيرتراو زيقا زسمعو زلو نقرات أدرس نمقباريو حجي حركة بتتهما هوت توبيك زلو بزوانزي قداي اقداي اقدانا إيرترا تلعيلو اي تلعلن انت واحد بأمريكا دما حبنا بحدش معرفنا عدتو لنا زي مسلنا معي معلتنا سنة ملغتي بمن قدي ستيت ديبارتمنت ماركو روبيو زوز ملغتنيرو حدش معرف مالت انتاي مالتيو اكزاكتلي بوغن إيرترا تقدا تلعيلو ديو اي تلعلن بتخادة دما ازي زرباني بريزنتي سياس كندمن تاي نتزقبر زولو كونتات كتصالوا يخل حنت أبنت رايكو سؤال كابو دونالد ترامب over sensitive political oversensitive مهنياتو I was giving an example هذا جزء نيجرمان مراحي أبغى داينا إيران وارداتهم يعني أمريكا استراتيجية أمريكا سبوس لسرها سلزي بلد راي ريتونا سلزهابه the next day حميش شعوة هدرات أبتني الجرمن زلوس كسبهم كسب كندوز عكل نتيتام هاك مسائل كشيء كبوك كنا وردينا زولز نبراين قبرنا نزع عينته زربا تكبر دي تكبرن كاديو تاي مالتيو sensitive زخونة نجارات مميوك زي كل مخانو فرهس لزلو كاوز بقاسي مبر بريزنت سياز زرباناتون استغيرين يرو نعم كلهم كتتحزن قدا أبي كنتات هالو دحريو مرابتي قدا ترجمات ناتو كنا تندينا مجمريا جن شلا عيد دي تلعلن أزي مدرنا بريزنت سياز كنت هيصير واكل ويخلابو هو تي قدا بتي ملعلنا قدا نا أمريكا تي، 'ي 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 'ي
نتي سيستم بخمي يسرح نزرد أسب انتهر إخايو دارجا ودو نجاري زلو تي فانفير تي اوفيشال مفرام تهو قال وفور منستر عدم كامسيها بوقع منقار قال كموتات ناي اوبتيك زي مسلو نجارات يو تعرفو زلو مبر السيستم بزملكت قدامنت تناي ماغنسكي اكت مسارات تغير وسغبر غدا تي مخنيات كم مخنيات تواهبو أبتكبر زو على اللو تكونات ناي سمين إثيوبيا نيرو هجيت ناي كونات ناي سمين إثيوبيا أبكي اللو ناتو chapter تودي اللو مهناتو زناي مجلس كي أكت عمت يو كحدث اللو تي executive order بت president زوهاب أب جون كل عمت كساحجي extended ناقبروز أنهم حجيجن سو توديو بقدامي ناي إثيوبيا فورن مينسترون كيلو أبزنا برلوان تلاعي ودينا هنا إلى مو يمنعو زيناتنا وين أبتي درجات أنت دقيق كتنزترا مهنيات زازر بازيا سبت بوغير دايجست غابرا سلازدليه سو مهنيات الدبلوماتيك قانقاتات سلازدنا غرنا زلو اتي قبل الإيرترا زنبري بفلا يابتم مرحتي نا إيرترا زنبري بوليتيكاويان مرحتي كمون وتدرايان مرحتي كومو دما كل عين سيستميك sanctions قبل الإيرترا زنبري technically تلاعيلو له مالدي أبزوان زوي ونا يتحدث مالديو حجي تايو اتفاز ناتو توديو حجي حدش justification أمس يوم جناهم كسلو لنا زين سلزلو تنتن سلزلو تباهيلو كمس زخل نجار انت زي هاليو نتا فايل زخفتت قداي تعزع تا فايل كانت يعنيرا ناي سمين إثيوبيا كوينات يعنيرا سو تا فايل يعني تنكيفان نعنا تنكيفان من إثيوبيا تنكيفان فانو تنكيفان هجيت تستفل على عينة الجداتات بستفل على ملكعته of the same file يو تخافيتو تي الجدا هجي اتفايل تعازيو so there is no more technically there is no more reason تي مقتصال نايتي sanction قبل على إيرترا يلن unless حدش أرستي أمس يوم كم بحدش إذا كم زجرنا نرنا جنزك خلص لله مخناتو A B C D نجارات توصيهم سلزلو قبل خاخد يوم ين كم تحجن سامع هذا لنا جن اوكي توم اودينس لهم مجمريا نزا فيديو لايك بر وكالاي دم رياكشن ناتكم كسمي دلي مخناتو قصال يوم زحتو نيرو مابزي زيا نجر زيا ابراهالنا كمي يا زلاف نايرو So I hope ترديكم كله نزا كفالتياتهم كنت كورسو تدليو أتخيل خي كورسكم نزا كفال كورسكم شركة قبل لهم تخليهم and this could be a تبوظ هنا verification ويكا confirmation كونامي خليو هجي جن إذا مالت بزو ترجمي زلوا سنهلنا كنرينا sorry for interrupting because this is very important highlight دماغن قبر لنا حركة كابتن قبر زلنا زر رب دما لتسغاتكم دبلومات استزاربوا أغلب بيننا بزبنا نمحلاف سلزخونة زي مالت كسب أبتي أبي إيرترا زنبر حدا محنقو أنت وحده نجزيو تطويل له كسب زغص الكنري now نا present سياس زربا أبو قصل هج sorry كلا اللي فكر دس لتبلنا كم زي غيرنا highlight كنقبر هو صبو زم تملكتها حقسو تزبلكم قبروا له متان كيك وارسني أبتم من جزر وكيات وندعر حج أنا so anyway سلزي حدش فايل خفت له بخلاص الأربعة مالتي هجي حدش فايل ناي مخفات tendency اللودو يلن الكهاتري خلها جنة من شيء نايتي حبرتها أو نايتي مرأي أنتي دهون دلو هذا ملأختنا president ترامب بعلو لسدو زلو ملأختي أتي تون ناتو صبوا إذا عندنا توزع قدام مينستر سكرتاري أوف ستيت زسدو زلو ملأختي the same تونون positive إذا عندنا هاتو موكلتينا ستيت ديبارتمنت نفتي إمباسي أدميت عديمهم مبتي نايناز إنت reception مازيوم سزاربو إذا بمول وشين كتري كلها عندنا هاتنا intelligence تشمو بشيم غازيتات سفلالي عنا غازيتا كلهم تومنا intelligence تشموهم توم غازيتات آفيام بلاس كاتهم think tank groups بحالو أبتوش تستفاد رجعون نبعلو ساتهم كدمة منجس مزراو تغلاتي فموسهم بوزح مقدي خاطريو جن أبتي negativity كابتي system أي مزنا له توم advisors of course some advisors بحالو له analysts بحالو له ياو تمويلهم سرحون يوم انجروهم كأس تا
ክራይሲስ ምፍጣር ኩሉ ሰዓት ኣብቲ ክራይሲስ ምፍጣር እሶም ዝረብሕሉ ስለ ዘለዎም ብኡ መገዲ ዝተሓሓዝዎ ነገር ክህሉ ይኽእል እዩ ብዙሕ ዘረባውን ክመፅእ ይኽእል እዩ ሕጂ እዚኣ እያ ኤን ፕላስ ከዓ ምናልባት ኣስተብልካ ተኾንካ ሕልፍ ብላ ክኸውን እዩ ብዙሕ ሰብ እምበር ኣብቲ መደረ ናይ ፕረዚደንት ኢሳያስ እውን ንትራምፕ ዘጋጊዎ ሰባት ኣለዉ ፈለጥቲና ኢንትረስት ኣለና ኢሎም ዘብሉ ሕጂ እዚኦም ብዙሓት ዓይነታት እዮም ቀዳምነት እቶም ቀንዲ ተንተንቲ ዝበሃሉ ኣለዉ እተን ትካላት እውን ናይ ስትራቴጂክ ቲንኪንግ ትካላት እውን ኣለዉ ኣብኡ ኦልሬዲ ተሰጋሲጎም ዝፀንሑ ዝተፈላለየ ኢንትረስት ዘለዎም እዚ ነገር እዚ ከይሃድእ ናብ ኤርትራ ናብ ቁልጡፍ ዝኾነ ናይ ዓብይ ሮል ትፃወት ሃገር ንኸይትቕየር ብድሕሪት ኮይኖም ከዓ ዝጉትግቱ ኣለዉ ኢንክሉዲንግ ኣወር ኦን ፒፕል ናትና እውን ከይተረፉ ኣብኡ ኣለዉ ስለዚ እዚታት ሕጂ ዘደናግዮ ዘሎ ነታ ፋይናል ነገር ካብ ምሃብ ግን ኣብ ልዕሊኡ ከዓ ናብ ቻይና ገይሽ ነይርዎ ናብ ካልእ ክብል ነይርዎ እዚታት ከዓ እቲ ስኬጁል ናይቲ ፕሬዚደንት ከዓ ንበዓሉ ሓደ ካብቲ ዲሌይ ዝገብሩ ነገራት እዮም ንምባል ግን እቲ ቶን ፖዚቲቭ ዘሎ እቲ ዝርከብ ዘሎ ዝግበር ዘሎ ባይላተራል ርክባቱን ቨሪ ፖዚቲቭ ዘሎ ብናትና ሳይድ ይኹን ወላ ብናቶም ሳይድ ዘሎ ቨሪ ፖዚቲቭ እዮም ዘሎ እቲ ዝምድናታት ኦልሬዲ ሱር ሰዲዱ ስርሑ ጀሚሩ ኣሎ ስለዚ ንሕና ነታ ኦፊሻል ምታሽምትራና ፅበይ እምበር እቲ ሰዳን ዲል ክንብል ንኽእል ኢና ኣባ ከለና ኣብታ ካልእ ከይሰገርና ብወቅዒ ፕሬዚደንት ኢሳያስ ይኹን መንግስቲ ኤርትራ መልሲ ዘይምሃቡ እቲ ምክንያት ፋይናል ኮንፈርሜሽን ወይ እውን እታ ናይ መወዳእታ ምፍራማ ገለ ዝጎደላ ነገር ስለ ዘሎ ድዩ ምክንያቱ ሓደ ካብቲ ሰብ ኣገይ ነዚ ስኻ ትብሎ ዘለካ ክቡር ኣምባሳደር ብዙሕ ሰብ ዘይፈልጦ ስለ ዘሎ this is exactly ኣበዩ ነገራት ክትርድኦ ዘለካ ስለዚ ስለምንታይ ዝያዳ ብዛዕባ እታ ርእስቲ ወላ ጠቕላላ ዘይጠቐሰ እንታይ ኣበይ ተበፂሕኩም ዘሎ ምስ ኣሜሪካ ዘሎ ፕላስ ብዙሓት ናይ ኢትዮጵያ ኣናሊሲስ ክሰምዖም ከለኹ ናይ ኤርትራ ኣልረቤረፍ ትዕቢት ይመስል ኣሜሪካ ብብዙሕ መንገዲ ፅቡቕ ጌስቸር ፅቡቕ ዝኾነ ገፅ እናርኣየትን ፅቡቕ ዝኾነ ምልክታት እናርኣየትን ካላ ብኤርትራ ግን ረሲፕሮኬት ይገብሩ የለውን ስለዚ ኣብ ኤርትራ ዘይበርሃሎም ስለ ዘሎ ዝብሉ እስከዚያን ቁርብ ኣብርሃያን ምሳ ሓውስ ኣቢልካ ወመቸም ፅቡቕ ጌርካ ገሊፅካዮም በዓል መን ከም ዝኾነ እዚ ትብሎ ዘለካ ዝብሉ ዘሎ እሶም ንዓና ኣጀንዳ ክፈጥሩልና ይክእሉን እዮም ናቶም ኣጀንዳ ኣለዎም እሶም ዝሰርሕሎ ኤኒዌይ እሶም ተጠቕሊሎም እዮም እቲ ዘረባ እውን ካብቶም ዕንቅፋት ክኾኑ ዝደልዩ ነቲ ነገር እቲ ክጥቀምሉ ዝደልዩ ዝብል ግን መንግስቲ ኤርትራ ኩሉ ሰዕ እንታይ ዝብል ኣረኣይ ኣሎ ኣብ ዘይዳስና ኣይንስዕስዕን ኢና ዝበሃል ነገር ኣሎ እዚ እቲ ገዳ ዝገበሩ ባዕሎም ንሶም ኣማኸሩና እንታይ ገዳ ክገብሩ ከለዉ ሕጂ እውን ገዳ ኸና ልዕሊና ኢልካ ኣብቲ ስምምዕ ዝበፅሑ ዘሎ እሶም ስለዚ እሶም ብውዱእ መገዲ ዘያታ ፃዕዳ ወረቐት ፈሪምናላ ኣለና ክሳብ ዝብሉ እንታይ ኢልካ ኢኻ ምትዛረብ እስኻ ከም መንግስቲ ግን እቲ ነቲ ፕሮሰስ እንርዳእ ነቲ ፕሮሰስ እንከታተል በቐረባ ሰባት ብጣዕሚ ኢንትረስት ነይሩና ነቲ ፋክትስ እንዳኳዓትና እናውፅእ ዘለና ሰባት ክንዛረብ ንኽእል ንኾኑ ኢና ግን እቲ መንግስቲ ግን ብሕልፊ ካብ ናይ ሄድ ኦፍ ስቴት ስቴትመንት ከምዚታት ክትእቱ ኣይከኣልን እዩ ምክንያቱ ናቱ ካውንተር ፓርት ኣለዎ ናቱ ካውንተር ፓርት ምስኡ ዝውድእዎ ነገራት ስለ ዘለዎ ሕጂ ንድሕሪት ከይዱ ዶ ተኻርዮም ዶ ገለ ዶ well it's just all analysis ግን እታ ፋክት ግን እዚኣ ሲምፕል እያ እታ ነገር ከም ብሓድሽ ፋይል ናይ ምኽፋት ኣንፈት የለን ኢንፋክት ናይ ብሓባር ኮይና ንስራሕ ብሓባር ኮይና እዚ ነገር እዚ ኣወጊድና ክንተሓባበር ዝብል እዩ ዘሎ እቲ መንፈስ ፅቡቅ እዩ ዘሎ በቲ መንፈስ ንኸይድ ከምቲ ፕሬዚደንት ኢሳያስ ኣብቲ መደርኡ ደጋጊሙ ዝጠቕሶ ዝነበረኻ ንፅበ ንርኢ ናበይ ገፁ ከም ዝኸይድ ንነፍሲ ወከፍ እንታይ ሽሙሲ እዚ ከምዚ ኣሎ እዚ ከምዚ ኣሎ ንሪኢኻ ናበይ ከም ዝኸይድ ብዓቕሊ ንፅበ ዝበሎ it's quite clear እሱ ናቱ ግደ ይኮነን ነዚ ከም ዝባህ ከም ትባህ ክብል እሶም እቶም ሰብ ጉዳይ ክህለዉ ካብዚ ኣርስቲ ከውፃእካ ይደልንየ ዘለኹ ሓንቲ ካባ ክትበረሃለይ ዝደልያኻ እንታይ ኣላ እቲ መድረኽ ተሓዋስ እንድዩ ዘሎ እቲ ናይ ኣብ ወሽመጥ ሕርሙዝ ዘሎ ኩነታት በሎ ኣብ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ እውን ቅድሚ እቲ ኩነታት እውን እንተኾነ ሕጂ እውን እንተኾነ ቨሪ እቲ ሙቐት ስላዕሊ ዘሎ
ብዙሕ ነገራት እንቀሳቀስ ኣሎ ጉዳይ ናይ ሱዳን ኢትዮጵያ ብዙሕ ነገራት ኣሎ ሕጂ ብዙሕ ሰብ ብፍላይቶም ነዚ ናይ ኤርትራ ፅቡቅ ዘይደልዩ እንታይ ዓይነት ኮንክሉዥን ወይ እውን ናበይ ከፀጉዕ ወይ ፍትኑ ጀስት ቢካዝ ኣብ ኢራን ኩና ስለተላዕለያ ኤርትራ ኣሜሪካ አውት ኦፍ ኖዌር መፅያ ካብ ዘይነበረቶ መፅያ ምስ ኤርትራ ዝምድና ቀይራ ሴኪሪቲ ናይ ባሕሪ ስለ ዘገድሶም ዘሎ በይት ስለ ዝደልዩ ዘሎ ብላብላ ናብ ኤርትራ መፅዮም ሃንደበታዊ ውሳነ ዝገበሩ ገይሮም ፍሬም ክገብርዎ ከምኡ ዓይነት ስእሊ ክእትው ይፍትኑ ኣለዉ ክንዲ ምንታይ እዚ ነገር እዚ በዚ ሕጂ ዘሎ ኩነታት ተፀልዩ ክንዲ ምንታይ ካብ ድሕሪ መጋረጃ ፕሬዚደንት ኢሳያስ ካብ መወዳእታ ናይ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ምስ ኣሜሪካ ይራኸብ ከም ዝነበረ እቲ ዎል ስትሪት ጆርናል ጠቂሱ ነይሩ ስለዚ እዚ ማለት ወይ ኤርትራ ምስ ኣሜሪካ ብድሕሪ መጋረጃ ትራኸብ ከም ዝነበረትን እቲ መስርሕ ነዊሕ ዝተሰርሓሉ ምዃኑ በቲ ንሪኢ በዚ ግን ስለዚ ክንዲ ምንታይ ሃንደበታዊ ውሳነ ክኸውን ይኽእል ወይ እውን እዚ ናይ ሕጂ ዘሎ ኩነታት ክንዲ ምንታይ ደፊእዎ ኸውን ክንዲ ምንታይ ከንነዊሕ እዋን ብድሕሪ መጋረጃ ዝተሰርሓሉ እዩ ምክንያቱ ንነዊሕ ዝተሰርሓሉ እንተኮይኑ ብንእሽተይ ብያቲ ከም ዝተኳዓዩ ከም ዝተባሂሉ ክፈርስ ኣይክእልን እዩ ነዚ ሕጂ ዘሎ ኩነታት ካፕቸር ምግባር ዝግበር እንተኮይኑ ካብኡ ዝብገስ ትዛረባ እስከዚአን ክልተ ነገራት ኣረዳእና ካበይ ዝብገስ ዘሎ ብዙሕ ግዜ ነዚ ተዋዲዶም ዝፅበዩ ነዚ ድግስ እዚ ከሽከርክርዎ ዝደልዩ ብዙሓት ሓይልታት እዮም ዘለዉ ቀዳምነት እቲ እገዳ ንባዕሉ ብናይ ዩናይትድ ኔሽንስ ዴፊኒሽን ሕጋዊ ኣይኮነን ሓደ ካልኣይ ነገር ከዓ ምንም ምክንያት ከዓ ኣይነበሮን እቲ ምክንያት ከዓ እቲ ክገብሮ ዝደለዩ ንሶም ከዓ ክገብሮም ዘይከኣሉ ተረዲኦም እዚ ሓደ እዩ ካልኣይ ነገር ከዓ ናይ ትራምፕ ምምፃእ ናብ ስልጣን ምስቲ ናይ በዓል ባይደን ዝነበረ ዓበድበድ ቼክ ክንገብሮ ኢና ዝብል መርገፂ ስለ ዝነበሮም ካብ መጀመርያ እቲ ዝርርብ ካብ ሽዑ ጀሚሩ ግን ሽዑ ከዓ ፌል ገይሩ ምክንያቱ ካለ ብዙሕ ክራይሲስ ነይሩ እሱ ናይ በዓሉ ብዙሕ እንታሽሙ ነይሩ ድሓራይ ግን ኣብቲ ካልኣይ ግዜ ምስ መፀ ግን እንደገና ፒክኣፕ ተገይሩ ሕጂ እዚ እቲ ኣብ ከባቢና ዝተፈጥረ ኩነታት ዝፈጠሮ ሓድሽ ዳንኬራ ኣይኮነን እዚ ብል ክግበር ዝፀንሐ ብክልቲኦም ወገናት ብዕቱብ ተተሓሒዞም ክዘራረብሉ ፀንሑ ሕጂ ከዓ ሞርን ሞር ኣብቲ ከባቢ ዘለዎ ኢንትረስት ዘለዎም ሓይልታት እውን ኣብዚ ጉዳይ እዚ እንዳኣተው እዚ ክድፈኣሉ ኣለዎ እዚ ክንሪኦ ኣለና ምክንያቱ ንሕና ሪኣላይመንት ንገብር ኣለና ኣብቲ ከባቢ ዘሎ ኩነታት ይለዋወጥ ስለ ዘሎ ዝበሃሉን ስለ ዝመፀ ሕጂ እዞም ናይ ጋዜጠኛታት ወላ እዞም ናይ ቲንክ ታንክ ግሩፕ እንታይ እዮም ዝገብሩ ከምዚ ቀልጢፍካ ነታ ናራቲቭ ናይ ምቁላብ ነገር ኣሎ ሕጂ እቲ ሼም ኮይንዎም ኣሎ ንዓታቶም ምክንያቱ ነቲ ዓመታት ቢልድኣፕ ክገብሮ ዝፀንሑ ላይን ኦፍ ኣርጊመንት ኮምፕሊትሊ ሻተር ስለ ዝገበሮ ሕጂ they have to create something ሕጂ ኖ እዚ ናይ ሁርሙዝ ጉዳይ ኮይኑ እዚ ናይ ኢራን ጉዳይ ኮይኑ ገለገለ ናብ ዝብል ክጠውይዎ ይፈትኑ ኣለዉ ብዛዕባ ከዓ ትማለኻ ነልካ ብግልፅ ተነጊሩ we're not happy with what's happening in Iran ሓደ መርኣያ እዩ እዚ ኣብ ካብቲ ፍትሒ ዝጎድሎ ዘሎ ኣካይዳ ዘሎ ብኻልኣይ ደረጃ ከዓ ንሕና እውን እንተኾንና ኣብዚ ከባቢና ንዓና ዝትክእ ካልእ ሓይሊ ኣምፂና ክንሰርሕ ፈቃደኛታት ኣይኮንናን ንኣሜሪካ ጥራይ ደይኮነ ኢቨን ኢራን በዓላ እውን ብወገና ትገብሮ ትገብር ግን ብሸነኽ ቀይሕ ባሕሪ ግን ናታ ኢንፍሉዌንስ ኔጋቲቭ ኢንፍሉዌንስ ኣምፅያ ነዚ ባሕርና ሰላምን ቅሳነስን ክትክልክል ድሕሪ ኮይና እውን ኣይንድግፎንና ናታ እውን ኢሎም ከዓ ክሊርሊ ካ ተዛሪቦም ስለዚ እቲ ናራቲቭ ፀወታ እዩ ዘሎ ከምቲ ንሰምዖም ከዓ ንሕና እውን ምስኦም እውን እንታሽሙ ስለ ቀፃሊ ንራኸብ ብዝተፈላለየ መንገዲ ድሓን ኤርትራ ወላ ሓንቲ ይብሉን እዮም ኣይዛረቡን እዮም ሱቕ ስለ ዝብሉ ንሕና we have that advantage ሕጂ እውን ነቲ ናትና ናራቲቭ ኣብዚ ደረጃ እዚ ዘብፅሖ እሶም ኩሉ ሳዕ ሱቕ ስለ ዝብሉ ወላ ናይ ኢትዮጵያ እዞም ሕጂ መፂኦም ዘለዉ ኣልሆርን ገለ ምነታት ትብሎም ሪቪው that's the mentality ኣይዛረቡን ስለ ዝኾኑ ንሕና let's pump as much as possible ኣብቲ ዌብ እቲ ኮንተንት እንድሕር ኣቢልናዮ that will be the narrative እቲ ናይ ናራቲቭ ዓወት ክንረክብ ንኽእል ኢና ኦቨር ታይም ካብ ብዙሕ ምዝራብ ዝብል እዩ ስለዚ ንሕና ግን በቲ እቲ ምዝራብ እውን ብዙሕ ልምዲ እውን የለን ብካልኣይ ደረጃ ከዓ ካብቲ ቀንዲ ጉዳይ ዓይንኻ ከተልዕል የብልካ keep the eye on the ball ዝበሃል ዘረባ ኣሎ እሳያታ ናትና ኣካይዳ ንሕና ነቲ ሲስተም ንርኢ ኣድላይ ዝኾነ level of communication ይግበር እቲ ዘረባ ዕቁን እዩ እቲ ናትና line of thinking ከዓ ኮፍ ኢኻ ተብለሎም from day one ድሓራይ ከምዚ ኢልኩም እዚ ተኣዘዙ እዚ ፍጠሩ እዚ በዚ ጥወዩ ወታደር በዚ ኣትዉ መርከብ በዚ ሕልፉ ገለ ከይመፅእ ካብ መጀመርያ ክሊን ብዝኾነ ታሽሙ እዩ ዝግበርቲ ምቅራብ
ان بعد ترامب كا انجوي قبرهم كم زعانت كلير زهونه تررز ولا مرقص حسكا قلملتات they like strength دا نتناتنا ቋንቋ هردو زخلو عين السبات ስለዘለው ስልጣን ሕጂ ተነገር ሙገር ስለዚህ እቲ ሕጂ ዝመፀ ኩነታት ኣይኮነን ነዚ ኣምፂዎ ግን ከሙ ዓይነት ፍሬሚንግ ግን ኣሎ በብዚ የጋግሎ ነው ብዙሕ ሰብ ካ ዘጋገ ኻሱ Yeah, I'm really enjoying this conversation. Kapkalig zin lali. Okay, ሕጂ ቁርብት ለይና እንኳ ዘለው አርሰን ከይ ብዛባ እገዳክ ንዛረብ ከለና ምቸም እገዳ ትብል ቃል ሓንቲ ካብ መርዘምና ኤርትራውያን መርዘም ዛገዳ ትብል ቃልሲ ኤርትራውያን መርዘም ናቱ ኮይና ዘላ ሕማም ተላዚያ እገዳ ትብል ያ I think ኣብ ቀርና አፍሪካ ይኹን ኣብ አፍሪካውን ክንዳና ዝጣዓማ የለን ክንዳና ሕሰብናታ ዝራየ የለን ዳርጋ so እገዳ ክብል ከሎ እንቋት ናቱ እንታዩ ማለት እቲ ቀሊል ሰብ ዝርዶ ገንዘብ ክሰደድ ኣይትኽእልና ባንኪንግ ሲስተም ብሎክ ገብረካ ኤርትራ ምስ ካልኦት ሃገራት ኦፕን ዝኾነ ኮሚኒኬሽን ክትገብር ኣይትኽእልና ንግዲ ክትገብር ኣይትኽእልና ገንዘብ ክሰደድ ክትቀበል ኣይትኽእልና ዝብል ዘረባ ኣሎ እስከ ዲፕሎማቲክሊ ብፍላይ ወላ እቲ ዕላማ ናይቲ እገዳ ክገብርዎ ከለዉ እንታይ ክገብሩ ኢሎም እዮም እገዳ ዝገብሩ ብርግፅ እቲ ኩልና ንርድኦ ነገር ኣሎ ግን ኪኑ ዝኸደ እንታይ ትርጉም ክልዎ ይኽእል እገዳ ኸነ ሓንቲ ሃገር ብኸመይ መንገዲ ክሃስያ ይኽእል ምሳ ነፅር ኣቢለ ለንቀና ብሓደ ዲቤት ሰማዕኳ ሓደ ናይ ሜዲካል ጆርናል ዝረኣዩ ነዊሕ ዓመታት ዝገበርዎ መፅናዕቲ እገዳ ኣብ ጥዕና ናይ ሰባት ኣብ ፅንተት ናይ ደቂ ሰባት ዓብ ግደ ከም ዘሎ ላይክ ኢምፒሪካሊ ፕሩቭድ ዝኾነ ማለት እዩ so now እሱ ግምት ኢቲኻ ምስ ኩነታት ናይ ኤርትራ እስከ tell us something ብዛዕባ ዝገዳ ሕጂ ተላዒሉ ክበሃል ከሎ እንታይ ዓይነት ስምዒታት ዝፈጥር በቲ መርሕነት ደረጃ በቲ ህዝቢ ደረጃ ወላውን ኪኑ ከንታይ ጥመሰብ ትገዳ ተላዒሉ ማለት ከጀስተ ሓደ ሰብ እስር ቤት ብዘይ ክሲ ጉሒፍካ ፀኒሑሲ ኦኬ ከፊተካ ኣሎ ከሎ ምስ በለካ do you have to thank him or ከተመስግኖ ዲ ዘለካ ወይስ ክትከሰይ ዘለካ ተገምቲልካ ከመይ ዝኸውን ጉዳይ እስከ ኣብ መንጎ ያራ ናብራ ኩልካ ከይደ ግን ጀምረለይ እስከዚ ኣርሲ Okay, so ቅድም ቀዳድም እገዳ እንታይ ማለት እዩ እንሰማማ እገዳ ሳንክሽን ማለት ሓደ ሓያል ወይ ከዓ እኩባት ሓያላት ኣብ ልዕሊ ሓደ ካልእ ወይ ዘዕገርግሮም ወይ ድኹም ዝኾነ መገዲ ክኸብተሎም ዝኣቢ ፀቕጢ ንምግባር ንምህዳድ ኮንትሮል ንምግባር ዝገብርዎ ኣሰራርሓ እዩ ሕጂ ዩናይትድ ኔሽንስ ምስ ተመስረተ ብዛዕባ ሳንክሽን ኣብቲ ቻርተር ክስፍሩ ከለዉ እንታይ ኢሎም as you know United Nations ክምስረት ከሎ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም እዩ ተመስሪቱ ዓለም ዓብይ ኩናት ኣብ ዝነበረሉ መዓት ጥፋኣታት ተገብረሉ በቃ ድሕሪ ሕጂ ሲ ናይ ዓለም ኩናት ዝበሃል ነገር ንኸይንገብር በቃ ተሰማሚዕና ክንነብር በዝበዝ መስረትዎ እዩ ዩናይትድ ኔሽንስ ቤዚክ አይዲያ ድሕራይ ኣብቲ መምስራቱ ኣብቲ ቻርተር ምድላው ገለ ሃጃክ ተገይሩ ብዓል ኣሜሪካ ገለ መለታት እምበር እሱ እዩ እቲ ዓላማ ሕጂ እንታይ ኢሎም ሽዑ ድሕሪ ሕጂ ናብ ኩናት ናብ ሽግር ናብ ፀገም ብሓደ ዞባ ይኹን ወላ ብዓለም ደረጃ ይኹን ወላ ብካልእ ደረጃ ይኹን ንዘሸግረና ናይ ሓባር ስጉምቲ እንወስደሉ ሓደ ካብቲ ናይ ሓባር ስጉምቲ እንወስደሉ ሳንክሽን ምግባር እዩ as a sanction ka at security council መጽዩ but security council approved መስኮነ ሕጋዊ sanction ይኸውን ኢሎም ተሰማሚዖም ዛ ፍትሓውነት ዘለዓለ የለን ግን ብሕጋውነት ግን በከምዚያ ተሰማሚዖም ካብኡ ወፃኢ ነፍስ ወከፍ ሃገር በብውልቁ ሳንክሽን ክገብር የብሉን ምክንያቱ ሳንክሽን ዝግበር ኩሉ ሰዓት ኣብቲ ኮሌክቲቭ ሴኩሪቲ ሓደጋ ዘምፃልና ነገር ክኸውን ከሎ ጥራይ እዩ ምክንያቱ each nation one vote ዘለዎ ማዕረ ድምፂ ዘለዎ ማዕረ ባይታ ዝፍጠረሉ ቦታ ስለ ዝኾነ ሓደ ኣብ ልዕሊ ሓደ ከምኡ ክገብር የብሉን ኢሎም ተሰማሚዖም እዚኣ ሓንቲ እያ ሕጂ እዚ ሕጋዊ ሳንክሽን እንብሎ እቲ ኮሌክቲቭ ሴኩሪቲ ስለ ዝኾነ እቲ ካልኣይ ካብ ዩናይትድ ኔሽንስ ዘይሕጋዊ ዝበሃል ዘሎ ከዓ ከምዚ ሕጂ ንሕና ንሪኦ ዘለና ብሕልፊ ብኣሜሪካን ዩሮፒያን ዩኒየን ካብ ብጥርነት ዝገብርዎ ዩኒላተራል ሳንክሽን ዝበሃል ኣሎ ብዩናይትድ ኔሽንስ እዚ ዩኒላተራል ወይ በይናዊ ሳንክሽን ምግባር ከም ሕጋዊ ደይኮነ ናይ ሓይሊ መተግበሪ ዘይሕጋዊ ስራሕ እዮም ዝብሉ ሕጂ እዚ ከዓ ኣሎ ብካልኣይ ደረጃ ሕጂ ነቲ ሳንክሽን ሕጋዊ መልክዕ ንምልባስ ወይ ከዓ ነቲ ልክዕ ሪል ዕላምኡ ንምሽፋን
ዝተፈላለ አስማት የወሃቦ ኢዩቲ ሳንክሽን ገሊዩ ታርጌትድ ብሎ ገሊዩ ሊሚትድ ኤምባርጎ ብሎ ገሊዩ ሴክተር ስፔሲፊክ ዝኾነ ሰይ ናብነት ናይ ወታደር አጽዋራ ክተእቱ አይትኸልንኻ ወይ ናይ ገላ ክተእቱ አይትኸልንኻ ይበሃል እቲ ሽም ኦን ደ ፔፐር ዝወሃቦ ዝተፈላለ ዓይነት አስማት አሎ ኣብ መወዳእታ ግን እቲ ኢልካ ክትሪኦ ከለኻ ግን ሳንክሽን ማለት ከምዛ ትክት ዓጥና ገዛ ከምኡ በቃ ንኹሉ ፓርት ናቲ ህይወትካ ዝትንክፍ ነቲ ብምሉኡ እቲ ኢንቫይሮንመንት ናትካ ዝትንክፍ ንኣኻ ካብቲ ዘለኻዮ መርገፂ ወይ ቦታ ንምስባር ሪዲዩስ ንምግባር ኣብ መወዳእታኻ ሙሉእ ኮንትሮል ኣብ ልዕሊ እቲ ሃገር ንምግባር ዝግበር ስራሕ እዩ ስለዚ ብጣዕሚ ከቢድ ሳዕቤን እዩ ዘለዎ ሕጂ ንኣብነት ብናትና ኤክስፔሪንስ ከምቲ ዝበልካ ሓደ ካብቶም ኣዝዮም መረርቲ ሳንክሽንስ ዝተቐበሉ ሃገራት ኢና ንሕና ኣብኡ እንድሕሪእኻዮ ኣነ ካብዚ ዚምባብዌ ከዓ ስለ ዝነበርካ ናይ ዚምባብዌ ነዊሕ ዓመታት ሳንክሽን ገይሮም እዮም መጀመርያ ኪል ዝገብሮ እቲ ባህላዊ ሜሞሪ ሓንጎልካ ብትኽክል ክሓስብ ኣይክእልን እዩ ዋይ እቲ ሶሳይቲ ናብ ዲኬይ እዩ ዝኣቱ እንደገና እቲ ታሪኽካ እውን ሜሞሪ ከም ተጥፍ ይገብሩኻ ዮር ኖዌር ኩሉ ሰብ ሓፅወካ ኣይሶሌትድ ትኸውን መወዳእታ ፖለቲካዊ ተነፅሎኻ ይመፀካ ማንም ምሳኻ መፅኡ ክበፅሕ ኣይክእልን እዩ ማንም ምሳኻ መፅኡ ክሰርሕ ኣይክእልን እዩ ፕላስ ኩሉኻ የግልለካ ማለት እዩ እዚ ፖለቲካል ተነፅሎ ፈጥር ካልእ ቁጠባዊ ዕንወት የመፅእ ቁጠባዊ ዕንወትካ ብትሬድ በሎ بمجوعزيا بلو بمراخبيتات ناي كوميونيكيشن بلو بشركنت ناي انفستمنت بلو بوفري مالتي بمولو اسبكت يتنكف واي بمولو اسبكت يتنكف ابدا تامسترام تاع ناخا ديكونا نتوم مساخا كسرحو زخلو نتوم مساخا تريد كغبرو زخلو نتوم ناخا سيرفيسز كقربو زخلو كوموديتيز اند سبلايز كقربو زخلو نتوم سبلاي تشين كفترولك زخلو نبمولهم اندحر مسኦም سرحكم ويلهم يبالو كسب بليونات دولار زقصر مقطعتي كله يقبروا لهم so therefore كله كيف تو مع عصوك جمر اكتسبنا بزح غزي كمزي بقطبا قالت راي تاساسرو سويفت قالمنت سويفت كابتن بزح حدا እዩ ገለገለ ሰባቱን ክትዕልሎም ከለኻ ናሽናል ባንክ ናይ ኤርትራ እኮ ገዳይ ተገብረሉን ስቲል ክሰርሕ ክእል እዩ ገለብልኻ ነው አይዳዝን እሱ ክሰርሕ ክእል ሆን እዩ ግን ምሱ ዝሰርሕ ግን አካል ማንም የለን እዚ እቲ ፕሮብለም ስለዚ በኸሙን ካልእ እቲ ጸጥታዊ እዩ ኩሉ ሰዓት ሓደ ሳንክሽን ዝተገብረ ሃገር ምስ ጎረባበቱ በሰላም ከይነብር ጎረባበቱ ከግባብዑሉ ከም ዝኽእሉ ሓደ ነገር ተተፈጢሩ ዓይንኻ ምዕማት ኩነታት ከም ዝፍጠር እዚ ብምሉኡ ተሪኦ ኣብቲ ናይ ጸጥታዊ ኩነታት ናይ ህዝባዊ ኩነታት እውን ኣሎ ከምዚ ሕጂ ናትና ኤክስፔሪየንስ ንሪኦ ሓደ ካብቲ ብብዝሒ መንእሰይ ዲፖፑሌት ናይ ምግባር ንኤርትራ ዝግበር ናይ ፑል ፋክተር ዝተዋደደ ክትሪኦ ከለካ ነቲ ዲሞግራፊክ እንታሽሙ ብዙሕ ለውጢ ኣምፅኡሉ እዩ ንሕና እቶም ንኣብነት ካብ ሃገር ወፂኦም ኣብቲ ዝኸድዎ ቦታ በፂሖም ኣብኡ ዋቴቨር ኢት ኢዝ ዝገብሮ ወይ ነፍሶም ኣልዒሎም ድዮም ኪኢሎምሉ ድዮም ወይ ተኣቢሎም ድዮም ደይኮነ እቶም ኣብ መንጎ ዝጠፍኡ ዘለዎ ኢኻ ትርኢ ዳትስ ኮላተራል ዳሜጅ እቲ ኣብቲ ዲሞግራፊክ ቼንጅ ናይ ትንታሽሙ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ኣቕምኻ ስታርቭ ትገብሮ ዲፕሎማስያዊ ክሳብ ምስ ኢትዮጵያ ጥቃን ብኣልፋቤት እንታሽሙ ስለናብል ኣብ ዝኾነ መጋባእያ ጥቃን ኮፍ ከይንብል ኢልካ ዳንኬራ ዝፍጠር ነገር ኣሎ እዚ ንበዓሉ ሕጂ ኣብቲ ዲፕሎማቲክ ዓለም ኣዝዩ ኣነዋሪ ነቲ ቪክቲም ብጣዕሚ ዝጎድእ ኩሉ ሰብ ሻን ዝገብረካ ኩነታት ይፍጠር እንደገና ካብቲ ከባቢኻ ከዓ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ኣብ ኢጋድ ዝተፈተነ ኤክስፐሪመንት ኣብ ክንዲ ናይ ኢጋድ ንኩላህና እቶም ኣባላት ናይ ኢጋድ ሃገራት ጠሪፍና ብሓባር ንዓብየሉ ሰላም ንፈጥረሉ ዕዳጋ ንፈጥረሉ ናይ ህዝብና ምንቅስቃስ በር ንኸፍተሉ ገለ ብምሉኡ እዚ ክንዲ ንገብር ኣብ ውሽጥና ምውራር
ኢትዮጵያ ንሶማል ተወረር እንደገና ካን ኤርትራ ተወረር እቲኣኻ ሱቅ ትብል እንደገና ኸይዶም ንሱዳን ኣብ ክልተ ሰብረዋ ገለመለታት እዚ ኦርጋናይዜሽን ንዓና ኣፕሆል ክገብር እንዲና ፈጢርናዮ ከመይ ገይሩ ኣብ ውሽጥና ንሓድሕድና ከምዚ ዓይነት ነገር ክንፍፅም ከለና ስኡልና ንርኢ ፍትሒ ሲኢኑ መገዲ ሲኢኑ ስለዚ ሓደ ካብቲ ኣብ ሳንክሽን ክተኣቶ ከለኻውን ካብ ዝፀገሙካ ነገራት እዚ እዩ ምክንያቱ ንኣብነት ብመገዲ ኤርትራ ንሕና ነዚ ዘይፍትሓዊ ዝኾነ ነገር እንዳተገብረ እንዳርአና we're not going to be part of this እዚ ብከምዚ ክንቀፅል ኣይንኽእልና ኢሎም ምስ ገደፉ ንዑ እውን ከም ሓደ ካብቲ ናይ isolation target ተወሲዱ ኣብቲ ሳንክሽን እንታይ ክንገብረልካ ሕጂ ብዙሓት ሰባት እገዳ ምክንያት ኣይኮነን ዝበሃል ነገር ኣሎ እገዳ ምክንያት እዩ ምክንያቱ ከምታ ሓንቶ ዝበልኩኻ ከም ትክር ኣያ ትክን ድሕር ኣትዩ ኣብታ ገዛኻ ኣጭኒውልካ ክዳውንትኻ መንደቕካ ሰድያኻ ገለ ብጣዕሚ ክሪፕሊንግ ዝኾነ እንታይ ሽሙ እዩ ከምቲ አንቶ ዝበልክዎ እውን እቲ ኣስማት ዝተፈላለየ ታርጌትድ ብልሃ ንኣብነት ሕጂ ከምቲ ናይ ኤርትራ ኣይ ኖ ንክልተ ጀነራላትን ናይ ፀጥታን ንናይ ሬድሲን ጥራይና ዓጊትና ገለ it doesn't work ከምኡ ኣብ ዓዲ እውን ከምኡ እዩ ነይሩ በዓል ሙጋቤን በዓል ገለ ኣጊድናዮም ኢሎም ዝተወሰኑ ሰባት ግን እቲ እገዳ ግን ነቲ ሃገር ኮምፕሊትሊ ዲስትሮይ ገይርዎ ዝኩሉ ዚምባብዌን ከይፈትወ ካብ ዓዱ እንዳተስእየ ከይድ ኣሎ ምክንያቱ እቲ ኢኮኖሚ ናይቲ ሃገር ተራእዩ ዘይፈልጥ ኣብ ዓለም ኢንፍሌሽን እዩ ነይሩ ኣብዚ ዓዲ ሶ እዚ ብምልኡ ትሪገር ይገብሮ ነቲ ሲስተም ኮምፕሊትሊ affect ስለዝገብሮ ነቲ ኢንስቲቱሽናል ሜሞሪ ነቲ ሂስቶሪካል ሜሞሪ ነቲ አይደንቲቲ ነቲ ብምልኡ ተቃለስካዮ አንጻርهم ተሰርሕ ስለዝገብረካ ታሪኽካ ተጥፋእና ማለት እዩ ለዚ እዚ እቲ ዓቢ ዳሜጅ ናይ ሳንክሽንስ بالفكرة كبرتنا قلالنا سفان دم جغانو ورقاويت مربزنا عدنا عدنا قداري علمنا عدنا عدنا افترانا سلامنا ما انتي قتلو كل ساكنا يوم أربعة ولدو هيوتك في النايو حمنا شخص الفنو كنت دم زي نورم عبيز الفنو كسا أنا شيلو بخل راس أمرو وصاحي كمن بار كتتانا قينو لنا ونحنا وصوت زعفر سحري لنا ونحنا وصوت زحلا المدري وسط زعفرة سحري نحنا ونحنا وسط زحلا المدري تطامرنا بفقري عدين بلا بخبري عدين بلا بخبري عدين بلا بخبري ولدو تتكت كتسر نتبالت إريترا مالو بيصبح الليلة أمنا نحنا بحلنا اسملو تقام السلاماوي بحرا اسكبرا رب الناس اسكبرا نحرا اسملو تقام السلاماوي بحرا اسكبرا رب الناس اسكبرا نحرا إريترا إريترا المحامن ولو نتات إريترا إريترا أرمات العقل خدت إريترا إريترا بحبل ولا تطار إريترا إريترا مدرة تبع سورات حقي حبل ورطا ولدو تفكت كتسر نتبالت إريترا تمالو نسبح الليلة أننا نحنا بحلنا اسملو تقام السلاماوي بحرا اسكبرا الناس اسكبرا اسملو تقام السلاماوي بحرا اسكبرا الناس اسكبرا الاحترام إريترا إريترا المحامن ولو نتات إريترا إريترا أرماس العقل خدت إريترا إريترا المحامن ولو نتات إريترا إريترا مدرة
حبن ولولتا هاجري حبن ولولتا هاجري حبن ولولتا هاجرنا حبن